رائتہ، چنے، حلیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یقین کرو، زیادہ بھکھ بڑا ٹیسٹ ہے ماشاءاللہ، جیڑھا نا بہترین۔ چنا دا اپݨا مزہ ہے۔ السلام علیکم جی، میں ہاں تہاݙا مہدی حسن تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو شہزادہ ابروچ۔ امید کریناں تساں ٹھیک ٹھاک ہوسو۔ صبح صبح ماشاءاللہ سورج کافی بہترین نکلا ہوئے تے اساں وی چھت تے کھڑوتے، نال سردار ساجد خان وی میرے نال ہے۔ تے اساں ماشاءاللہ اڄ آئے ودے ہیں چنیوٹ۔ تے اتھوں سارا وزٹ شزٹ کریسوں، تہاکوں نال ݙکھیسوں۔ تھوڑی جئی دھپ سیک گھنوں، کیونکہ ہتھ وغیرہ جیڑھے نا بالکل ٹھڈے تھی ڳئے۔ کیوں خان؟ اس طرح ہی، اس طرح ہی۔ کیویں حال چال ہے؟ بہت ٹھنڈ ہے۔ اساں نکلیا سے صبح صبح فیصل آبادوں اپݨا کوئی تقریباً 8 وڄ کے 24 منٹاں تے نا۔ جی ہاں، جی ہاں۔ تے ہݨ تقریباً 9 تھی ڳئے۔ کوئی تھوڑی ساجد خان کوں دھپ شپ سکویندی ہے۔ دھپ شپ سیک کے تے بعد جیڑھا نا چنیوٹ دا سارا وزٹ کریسوں، کجھ کھاسوں پیسوں، ٹرسوں پھرسوں، ناشتہ کریندے ہیں۔ ناشتہ کرݨ توں بعد جیڑھا نا سارا دوست ہن اپݨا چنیوٹ دے، انہاں نال گپ شپ وی لیسوں، پھرسوں ٹرسوں سہی۔ کیوں ساجد، کیویں رہیا سفر؟ سفر بہت ٹھنڈا رہیا ہے۔ یار یقین کرو کہ اڄ ٹھنڈ بہت زیادہ ہئی۔ تے صبح صبح ہی آکھے چلیے، میں آکھے چلو جی۔ کیوں ساجد خان، ݙیکھ ساجد خان لوکار شکار ویڑھی کھڑوتا ہے۔ ٹھنڈ بالکل، کوئی چاہ شاہ پلاواں؟ ہیں؟ کیونکہ ٹھنڈ ساݙے کول زیادہ ہئی۔ تے انشاءاللہ ہݨ بس تھوڑی دیر دھپ سیک کے انشاءاللہ نکلدے ہیں، ٹھیک ہو ڳیا؟ ہݨ ساݙی موٹر سائیکل تے اساں بس اے لیندے پئے، چابی ݙے ادھر۔ آ چابی ہے، اے اس دا تالا ہے۔ لو جی ساجد بھائی، اے لڳ ڳئی چابی، چلیے واپسی۔ اساں کھڑوتے ہیں اس ٹائم ماشاءاللہ جیڑھا ہے نا کلمہ چوک چنیوٹ دے وچ، ݙیہدے پئے وے مشہور جگہ ہے چنیوٹ دی۔ سردار ساجد خان وی، عوام کافی ساری ہے ماشاءاللہ۔ قانون وی بہت سخت ہے، ݙیہدے پئے وے۔ پیدل ودا ہے ہیلمٹ اپݨا وارڈن والا، لیکن واتی نا ہیلمٹ پاتی ودا ہے۔ تے اساں ہݨ ودے ہیں چنیوٹ کلمہ چوک ہی، تے انشاءاللہ ویندے پئے ہیں، تک مزید مزید سارا تک ݙکھیسوں۔ ہیں؟ ہاں، حالانکہ پیدل ودا ہے ݙیکھو، لیکن واتی ہوئے ہیلمٹ پاتی ودا ہے، قانون اتنا سخت ہے چنیوٹ دے وچ، خاص طور چنیوٹ دا مین شہر ہے، ݙیہدے پئے وے مین ہے۔ ماشاءاللہ اڳاں تہاکوں سارا ݙکھیندے ہیں چنیوٹ دے وچ، سارا چنیوٹ وچ ودے ہیں، جیڑھا تہاکوں سارا چنیوٹ دے نا وزٹ چیک کرویسوں انشاءاللہ۔ ناشتہ کرنا چاچا سوہݨا جیہاں کر کے، کروا دیں گا کہ نہیں؟ بس ٹھیک ہے، اسی بیٹھݨ لڳے ہیں، لیکن اپݨے سوہݨے سوہݨے ہتھاں نال آوے، مزہ آوے۔ حلیم، چنے، چاول تے پائے، نان۔ حلوہ پوڑی۔ کیسے کہ ہݨ دوبارہ ݙس۔ چنے، حلیم، چاول، پائے تے حلوہ پوڑی۔ چلو زبردست کر کے نا اسی بیٹھ سارا پھر ٹر کے تے ہݨ ساکوں لڳی ہے بھکھ۔ اساں آکھے ڄݨا میں نال ݙٹھا وے لوٹ پوٹ تھیا پئے۔ میں آہدا یار میں ناشتہ کروا، وت اساں کر کے ناشتہ نال تک ݙکھیندے ناشتہ کیڑھا کیڑھا ہے۔ تے انشاءاللہ 2 منٹ میں ناشتہ کر کے نال ملدے ہیں۔ الحمدللہ نان، رائتہ، چنے، حلیم، رائتہ تے آ برکی۔ ہائے۔ الحمدللہ، الحمدللہ۔ فائنل جیڑھا ہے نا، ناشتہ ساکوں کیے مل۔ اے ہن بہترین چنے بݨے ہوئے۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یقین کرو، بہت زیادہ ٹیسٹ ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ ساجد، اے مزہ؟ چس ہے کہ نہیں؟ بھکھ ٻہوں لڳی؟ چس کریندے ساجد دی برکی پیندا نا اندر۔ تے نال یار حلیم دا وی بڑا ٹیسٹ ہے ماشاءاللہ، جیڑھا نا بہترین قسم دی ہے۔ حلیم دی تے اپݨی چس ہے استاد، چنا دا اپݨا مزہ ہے۔ لیکن جیڑھا نا دوستو، روٹی کھا کے بعد ملدے ہیں انشاءاللہ۔